وقت وجہ یہ چارگار میں بستا رہوب صاحبارا یہ ڈیمانی حفسرین عبدالصمدی چکن پنجگوری سری کورانشتا نوے دیوان گوشان بداری کہ چاریں گالا من اسمال شاہر جنت زاریں کوریں کمالیں چکن کرا نندو کنگائی شی پاکیں کریوں رہ در برند اللہ جہان مسترن انسان درستان دوسترن وشیں وراکان نوشگن روچے گمو روچے گلن ہورن نشانی جمرن سرگوات وشیں مولمن ہور گل زمین گو خورن پا مردہ بدیں کار شرنہن عبدالرحوب صاحب جوانیں سرن ڈیمانی ٹوئیں حفسرن کوٹھا وزیران مل لگن دیوان گپ مرجسن پنجگور ملک کو جاگہن بورنگ آپ نیوگن مردوں روا کو آئے گن قوما وڑے شونے نگن جند سکیوں ناندین کوٹھائی بلڈنگ بستگان چوک وجدلیان نشتگان کالجا چوک وانگان سائنس کتابہ چارگان دورہ نوشتن تو وشتے وجدلین باری یہ رتم وشینام بلوچانی پاکستان ملکیت مسلمانی ماسے گا بچے پر مراد بیاریت ما شپا چار پاسے بنازینیت یہ گورے شربتیں شیران ممی چینیت بینا گو شہدائے بوارینیت لندن کالج بوانینیت عبدالرحوب گچکی نوازینیت ہاتھ رمنی وش کرتا حیالانی نو کرے کرتن چو گریبانی اچورو مسکین و خطی مانی تو دعائنے گون سابتر ماس و پسانی اچورو مسکین و گریبانی اولاکتی بکسنگ گاڑیاں سواری تو صاحب وجدلیتوں کا تو بگڑ داتا ہے تکلیف واریا مگن داتا ہے ہر مدام سوری شادہاں بات ہے قوتی چکو کو پگیں براسان یہ کنڈیشن سردین کننگواتان کارتائی چارے نیمگاں شرن یہ کو پگیں براسز میں کشا ترن بیک ہزارانی کاغداں پرن یہ سیر و آباد و جاگئے سبزن یہ بانو بلڈنگ و گوادگرد برزن یہ وطی سیرہ چارگاہ کرزن شی بس پکان ازمائل غریب سہدار یہ کوڑان امروز وجہ نبی پادار